السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہے؟ طبیعت ٹھیک ہے؟ میں آکھیا ٻیٹھے ہاسے تے ݙو چار ڳالھیں سݨوا گھنوں تہاکوں۔ سݨوا یار، کوئی اڄ کل ماحول سݨوا چا ول یار دوستاں۔ ماحول سئیں کیا تھی جو گزارش ہے یار، میری ڳالھ سݨ۔ سارے ویڈیو واچ کیا نہیں کریندے، سارا واچ ٹائم ویڈیو واچ کیا نہیں کریندے، میکوں ہݨ تھی تریجھی I D تھیندی پئی ٹک ٹاک تے بݨائی ہم، ٹھیک ہے نا؟ ہاں۔ تے ہݨ ݙیکھاں تاں تھیو اے چا کے دینے تقریباً 16,000 یار، بس نہ پچھو حال۔ کتنی لائک ہن سئیں؟ لائک سئیں 16,000 تھیا ودا، 4,000 فالوور تھیا ودا میرا۔ اوئے ہوئے ہوئے، اے ݙیہدے پیو سئیں۔ بچے کی والدہ آ گئی ہے جی، ان سے بات کرتے ہیں۔ السلام علیکم۔ بیٹا جی، رات آواز آ کائنی سئیں، کجھ شے کائنی بچی، ݙیکھ گھنو۔ میرا ایندے قصور کیا ہے یار؟ ایں ڳالھ تے جاؤ، میں سرائیکی ویڈیو بݨیندا، بالکل پیور ویڈیو بݨیندا، ٹھیک ہے نا؟ میں اے ایس لکھی ودام، ملک اسد لکھی ودام، اے ایس لکھی ودام، اڳوں کوڈ ہا جیڑھا۔ ہݨ تریجھی I D بݨیندے ویسے، ایں تاں کائنی ہوندا یار، ݙیکھ، ہر بندہ محنت کریندے، میں ایں کݙیں کائنی سوچیم جو میں مشہور تھی ویساں۔ جی، جی۔ پر ایں نہ کرن ہا، تریجھے پھیرے ایویں کریندے پئے۔ تلوں لکھی تاں کھڑے، بی your active self. اے ݙیہدے پیو نا، ہݨ تہاݙے کولوں سدھا نظردا پیا تہاکوں بالکل۔ ایہو رولا یار، مہربانی تھی سڳے۔ اللہ ڄاݨے میرا کوئی اکاؤنٹ چا کے ݙے، جیویں وی ہݨ ݙیکھ گھنو 0/0 آیا کھڑے۔ تے ہݨ میں I D بݨیندا پیاں ٹک ٹاک دی، ٹھیک ہے نا؟ تے ہݨ سارے آپ دی آواز نال سارے مندے کڈھیندا رہساں جیڑھا ٹک ٹاک بݨائے سی خود، جیڑھا وݙا ہے۔ اے ڳالھ ویسے اوہ غلط ہے، مندے کڈھݨ دی ڳالھ۔ نہ سئیں، کیا غلط ہے؟ تھیو میرا دوستو، میرا تقریباً کئی تھیو 10,000 دے نیڑے نیڑے لڳ ڳئے۔ کیا حرام دے پیسے ہن ساݙے؟ اللہ کرم کریسی تے ہفتہ کھن توں دیر کر، انشاءاللہ ولا کوشش کریسوں، ٹرائی کریسوں، انشاءاللہ ولا ضرور کامیاب۔ وارننگ ہوندی ہے، کئی ڳالھ ہوندی ہے، ترے ترے ݙیہاڑے بین کر ݙیندے، ہفتہ ہفتہ بین کر ݙیندے ہن، کیا انہیں دے میں پیو دا نوکر ہاں؟ ہر ویلے جیڑھے پیکج لوا تے ولو، اساں دا پیکج کٹھا لویندے ہاسے نا۔ جی، جی۔ انہاں آکھیا پیکج مکسے تے تیݙی I D کھلسے، کیا یہاں دیکھو اساں کہ جائیداد دے مالک ہیسے؟ ݙیکھ گھنو بھائی جان، سنگت میرے نال ناانصافیاں تھیندیاں پئین۔ دھوکا تھیا ڳئے، سارے بھرا نال دھوکا تھیا ڳئے۔ ہاں بھائی، انہاں نال دھوکا تھیا ڳئے، تریجھا بندہ تہاکوں ݙس رہے سے کہ دھوکا تھیا ڳئے۔ دھوکا تھیا ڳئے۔ دھوکا تھیا ڳئے نا؟ تھیا ڳئے۔ تھیا ڳئے دھوکا۔ چلو اللہ کرم کریسی یار، اساں تاں تہاݙے واسطے دعائیں کریندوں کہ یار اساں ساݙا بھرا ہیں، اساں ایں نہیں آہدے جو توں مشہور تھی تاں ساکوں فائدہ کائنا ملسے، لیکن توں مشہور تھی ویسیں ساکوں فائدہ ملسے، کیونکہ ہکے وسیب دے بندے سے، ہکے علاقے دے بندے سے، ولا ہکے موضع دے بندے تھیوسے یار، ہک ٻئے دی سپورٹ نہ کریسوں کیویں کامیاب تھیسے بندہ اگر سپورٹ نہ کریسو تاں۔ ہݨ ایں بندے دا منہ تساں ݙیکھو کہ کیویں شودا نمڑیا ٻیٹھے، آکھیجے جیویں امب کوں بندہ چوس گھندے، ایویں چوسیا ٻیٹھے۔ تے ہݨ مہربانی کیتی کرو، تساں ایندی ہیلپ کرو۔ ایندی I D دا ناں ہے اسد، ملک اسد اے ایس، ملک اسد اے ایس اے۔ تے جتنی تھی سڳے ایکوں مطلب کہ اتے ٹک ٹاک کوں، جی میل کوں، آپ دی کوں ریکویسٹ کرو کہ بھئی ایں I D کوں اوپن کرو، پلیز اوپن کرو، تاکہ تہاݙے ہیلپ کرݨ نال کہیں بندے the help تھی ویسے۔ اساں ٻیٹھے ہاسے تے ایندے دکان تے، بھلا میں بھرا میرا آ ڳیا کہ یار اے I D نہیں چلدی پئی، بݨا ݙے۔ میں کہا چلو کوشش تاں کریندوں، لیکن ہݨ اتھاں نیٹ ورک فل کائنی، تاں واسطے میں کہا چلو کوشش کریندوں، تھی ویسی کامیابی، آخر ملسی، اگر کوشش کریندوں ول ملسی کامیابی۔ اتھاں اگر کوئی تھوڑے سگنل گھٹ ہوندن، ہی وجہ تے تھوڑی کامیابی نہیں ملدی پئی حالی۔ صرف نہیں چلدا۔ ملݨی کائنی۔ مل ویسے یار، مل نہیں ملدی، میں پتہ ہے ٹک ٹاک والے نے گوگل لوک اے صرف چلسنی کہیں دیاں۔ ذیشان روگڑی تھی ڳیا۔ ہاں۔ آرے چلائی نہیں ساݙے ہاں تے۔ واہ بھائی۔ بس ٻیا آیا ودی۔ غلط ویڈیو چلدیاں پئین، اساں چنڳیاں سٹیندوں شر تھی ویندیاں۔ بس شیل تھیوو، اساں کیا گندیاں ویڈیو بݨیندے سے۔ شالا ٹونک خراب تھیوو۔ او میکوں ݙیکھ، توں او وݙے والے والا ودی ناں کیا ہے سی سئیں؟ زاہد مستائی۔ مندے کھڑا کڈھیندے سامھے ماں بھیݨی دے۔ او چلدی پئی ہے۔ وائے اساں دی جو چنڳیاں چنڳیاں ویڈیو، دربارے دیاں ویڈیو۔ آئی فون موبائل گھنو تساں، آئی فون دی ویڈیو کوئی بھائی، ہاں دی کوئی 12,000 والے نہیں پڄیندے، جیڑھا 1.5 لکھ والا گھن اوندی پڄیسن۔ ہاں، ضرور پڄیسن۔ واہ سئیں واہ۔ اگر ہیندے تاں چلو، میری ڳالھ سݨ۔ ہیندے تاں 10,000 تھی ویندے لائک۔ کیوں نہیں تھی ویندے؟ تھی ویندے۔ میں 30 ہݨ انہیں دا کجھ نہیں تے بݨ کیتے تے ولا ای کجھ نہیں تے بݨ سڳدے۔ چلو ٹھیک ہے یار، ناراض نہ تھی، میں تیری اے ویڈیو اتے بھیجݨا پیا انشاءاللہ۔ بھائی تساں ایں ویڈیو کوں تساں لازمی شیئر کرسو ایں بھائی دے واسطے، تاکہ ایں بھائی the help تھی ونڄے۔ جتنے اگر توں جیڑھا بندہ ویڈیو ݙیہدا ویٹھیں، اگر تیݙے نال ایویں تھیا پیا ہویا نا، توں میں کنوں زیادہ روویں ہا۔ بس سائیں، تساں جتنی تھی سڳے ایں بندے the help کریسو، ایں ویڈیو کوں شیئر کریسو، تاکہ اے وݙے مطلب کہ ٹک ٹاک جیڑھا، جیندی ٹک ٹاک ہے، جیندی مطلب کہ ایپ بݨایا ڳئے، ہوں کنے اے ویڈیو لازمی ونڄݨی چاہیدی ہے بھائی، ایں بندے the help کیتی ونڄے۔ مہربانی کریسو۔ ہݨ ہی ویڈیو دا کرݨا پئی تھی کہ سٹاپ، ولا اڳلی ویڈیو نال ملسوں۔ اللہ حافظ۔ تے سپورٹ میکوں لازمی کریسو۔ انشاءاللہ۔ ہک دفعہ ٹرائی کرݨا پئی، ولا او ٻڈ مار ویسوں، ٻیا کیا کریسوں؟ انشاءاللہ ضرور سپورٹ ملسی۔ اللہ حافظ۔